كبرات تخاتلتنا حدشت معبالتات زعلت حيزنا مسئنا لنا حدشت زخونكم سابسكرايب مقبار يترسعون كلاكم تخاتلتنا شير لايك بمقبار وان كتتوابعنا بخبرنا عدمنا أرئست زينا انهم أمريكا بقداي زاتا تقراين بالسقنان مجلس أوصي الله زرزرونا بخوم كقربيهم أب عفار بزكير زلو وقع سراويت بالسقنا يحلق كام زلو وهابق العطو عفار قليص الله زرزر كسعبيهم منقست تقراي بقداي معراب تقراي مجلس إهيبو وانا نتبتاتو ات مجلس كسعبيهم كبراتنا نايزيوم النايكالوتن بركز بلا معبالتاتن كنكاف لكمينا قتكتاتلنا بخبرنا عدمكم أمريكا بقداي زاتا تقراين بالسقنان مقلوص أوصي أعلام لأوخ أفريكا حبرات عباسان جناب مقالام رحيا مسمرحة تقراي زاتا كم زكايدة منقست تقراي وان بوقعو مقلوص زفلت أنتخوان أمباسادر أمريكا بإثيبيا واناب مقالة زاتا خايدة زاتا ملكيتو مقلوص أوصي أعلام لو من حس عسرت تشعات كلتشحن عسر شمونتن آمتا مهرت أمباسادر أمريكا أمباسادر ماسينغا أبزوز أو مجلسي فولي لأخت حبرات أفريكا حيزون أب مغالزة توقعزو أباسانجو أب مغالزة كهد وعدوت ديبلومات أمريكا بأونتا كم زري وقليس أتام ديبلومات تمالي أباسانجو ناب مغالزة قبروا مبصح زد تبابع مخانز قلس أخينام أب كروا أوانوان ناب مغالخ ملسو تسفا كم زلوام حبيرام بسممع سلام بريتوريا دوز بلقجتن زاسك حقح خونتات داق مايكل علي قلقية بزبل أب سمين إثيبيا زلو حزبي شغلوتن عميق فرحن أب زلو لأوان أباسان جنتني أفريكا حبرت تال أخوان متقبار زيس أو تزلو ترى أزي وسانا مخانة مجلس إيردم إذا زلنا يأوان بوزحات محبرة سبات زهاس زلو حدقا درك أنا منكاي كل سبب تخورات كقبر لزقباء مخانة زيت أغسطهم ديبلومات ناي حبرات من قستات ويدما UN قوامي أستباباري أبقروا أوان زقلس أسقات تخكل مخانة وانقليس أمالوام تفنقلت زيقاتات بسلام بخبرنا بعدومنا فريات زمال أي هواتهم من دحريت مملاس ناي كلهم مرحتك عند علامة خوان كم زقباءن أزدما سممعن مسوارن كم زحاتت آسميرا ملؤيام أمباسادر ماسينغان والتر بارسين نمسعي حزب إثيبيا قداسي أبزخنا قداي مسحبرة أفريكان مشارخة أكالاتن بحبار كسر حدلوات مخانم أبتغازيت أو مقلزيام وسيخة محبيرا مالوام يوخن بر أمريكان مشارختان دحر مفران وعلى سلام بريتوريا وان حزب تقراي كل عينة قربات تخلكي لابزل للسوق إلام زريئو زنبرون أب مريت زوارد سرح زي سارحون حجز أمرتت أنا خيرون أبادي سابا يمرح الله مستبها سلطان أبي أحمد نمدحان برن حزب تقراي نمدحان أيقونان كبلو تنتن تناقلس إيركبهم أتوم تنتن توسيخام كم زقلس واحد جوان انت خونة تخكلين عرق تدليون تيقونا سحوحات بقوان تدرادر على أياب الزبل أب منغو حيلتات صمدا قوانس أنا مفتارن أب مودة وانتن أبي أحمد دك أسكالي أوزالات أمرات حيلتات صمدا مفراسن كم زخانا أيام أتام في الفلات زقلت زلوام إذا كم زيلن هالو سراويت بالسقنا بجنبار عفار هلكيت يقاط ما كم زلن وسنت جزءات كم زتمنت ألن وهابك قال عطوات عفار جليس وهابك قال اتعطو بدأ بيت ميديا قريبو أبزهابك على محتاج أوشت أخلل عفار وتهدرا ومشت أرسل زخانن بميديا سلا زي نجار نمبر كبير وجي كايد كم زلن أبدأ بيت ميديا قريبو زهابو حبريتا يرد وهابك قال عطوات عفار عبد الله وسيخو كم زقلصو اتيا وشت عفار زكاير زلا وقع بحيلتات صمدا زكاير زلا انتخون زاقي دوان اتي اب تخلل عريد زنبرا قزيف سراويت بالسقنا بمدمساس وسنت جزءاتات كل العفار حيلتات صمدا اب تحت قوزصر كم زوعلوان زقلص انتخون وتهدراو مشتريه بمبالئتهم اب تحت قوزصر حيلتات صمدا زاتو جزءاتات كاب مغلاص تقطيبالا سلازة دما بكل العفار بميديا زي قلص وقي كايد كام زلو وهابك على عطوات عفار عبد الله بدأ بيت ميديا قريبا بزهابك على محتاج قليس علام إذا كم زي لأنها لوانا بدردر زقرب أن بوليتيكا ومسارح زوعلن بهيرا وربحة تقراي كام زي لا أيت أمان إلى سفار رقاقيس أوشت تقراي زوخان يخون حيلن الألاونة تقراي نواقع عداقانا يمقراب سلطانا حلافنة كام زي بلا مكتل بريزيدانت تقراي أيت أمان إلى سفار الرقاقيس أمان لهم إذا كم زي لأنها لوا منقصة تقراي عبقوداي معراب تقراي مقلس إحبالهم
ኣይተ ኣማኒኤል ነዚ ዝገለጹ አንዳርጋቸው ጽገ ሕወሓት ንፋኖ መማእኸል ልኡኽ ላዕላዊ ግዝኣት ትግራይ ከም ዘየሓትት ንመንግስቲ ኤርትራ ቃል ኣትዩ ብምባል ነዝፈነዎ ናይ ሓሶት ክሲ መሰረት ብምግባር ኣብ ማሕበራዊ ሚድያ ፌስቡክ ኣብ ዘስፈርዎ ጽሑፍ እዮም። ብተወሳኺ ስርዓት ብልጽግና ገንዘብ መዲቡ ነቲ ብህዝባዊ ሓይልታት ዝተፈጠረ ምሕዝነት ንምፍራስ ደለልቲ ቁፅር ከም ዘሎን እዚ ክስ እውን ናይቲ ፖለቲካዊ ሸርሒ ውፅኢት ምዃኑን ኣቃሊዖም። እቲ ምስ ካልኦት ሓይልታት ዝግበር ምሕዝነት ብልመና ዝፍጸም ዘይኮነስ ሓደጋ ህልውና ዘንጸላልዎም ሓይልታት ብሓባር ዝቃለሱሉን ንሓበራዊ ህልውናን ምድሓን ኣብ ግልጽነት ዝተደረኸን ምዃኑ ዘብርሆ እቶም ምክትል ፕሬዚዳንት ሕወሓት ብመንግስቲ ኤርትራ ይኹን ብኻሊእ መንገዲ ንዝኾነ ይኹን ሓይሊ ዝለኣኾ መማእኸሊ ኾነ ዝኣትዎ ቃል ከም ዘየለ ኣነጺሮም። ኣብዚ ሰሙን እዚ አንዳርጋቸውን መሰላቱን ቆርቦት በጊዕ ተኸዲኖም ኣብ መንጎ ተሓባበርቲ ሓይልታትን ህዝብታትን ጥርጣረ ብምዝራእ ነቲ ቃልሲ ንምፍሻል ይሰርሑ ከም ዘለዎም ዝሓበሩ ኣይተ ኣማኒኤል እቲ ሓበራዊ ቃልሲ ብኸምዚኦም ዓይነት ሽርሕታት ከም ዘየዕንቀፍ ኣስሚሮምሉ ኣለዉ። እዚ ከም ዘይለ እናሃለወ ወለጋ ንተጋሩ ምድራዊት ሲኦል ከም ዝኾነ ተሓቢሮም ኣብ ወለጋ ተወለድቲ ኣምሓራ ብዙሕ ግፍዕን መቕተልትን ክበጽሖም ከም ዝጸንሐ ክጽብጸብ ዝነበረ እንትኸውን ሕጂ ድማ ኣብ ልዕሊ ተጋሩ ይፋዊ ብዝኾነ መንገዲ ከም ዝተጀመረ ተገሊጹ ኣላ። ጋዜጠኛ መድሃንየ ግደይ ሕጂ ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ ከም ዝስዕብ ይገልጽ። ኣብ ክልል ኦሮሚያ ወለጋ ዝተቐተሉ ንጹሃት ተጋሩ ቁጽሪ 15 በፂሓሎ ብልጽግና ዝወደቦም ዕጡቓት ኣብ ወለጋ ከባቢ ጉተን ዝቐተልዎም ተጋሩ 15 በፂሖም ኣለዉ። ጉተን ካብ ነቀምቲ 61 ኪሎ ሜትር ርሕቐት እትርከብ ከተማ እያ። ብጥሜት 77 ናብቲ ከባቢ ዝሰፈሩ ተጋሩ ካብ ትማሊ ንግሆ ጀሚሮ ክሳብ ሕጂ ሰፊሕ መጥቃዕቲ ይፍጸሞም ኣሎ። መንበረ ገዛውቶም ኣቃጺሎም ንብረቶም ወሪሮም እንስሶኦም እውን ወሲዶም ብዕሊ ተኸፋፊሎም እውን ኣለዎም። ኣብቲ ከባቢ ንልዕሊ 40 ዓመታት ዝተቐመጡ እዞም ንጹሃት ተጋሩ ህይወቶም ከድሕኑ ፈቐዲኡ ንኽብተኑ ተገዲዶም ኣለዎም። ኣብ ወለጋ ዝነበሩ ተጋሩ ብልጽግና ብዝፈጸሞ ግፍዕን በደልን ብ2013 እና 2014 ዓመተ ምህረት ናብ ዓዶም ናብ ትግራይ ምምላሶም ይዝከር እዮም። ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ድርቂ ንምክልኻል መንግስታውያንን ዘይመንግስታውያንን ትካላት ዝገብርዎ ድጋፍ ተጠናኺሩ ክቕጽል ይግባእ። ፕሬዚዳንት መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል እቲ ኣጋጢሙና ዘሎ ጸገም ብመነጽር እቲ ዝካየድ ዘሎ ህልውና ናይ ምርግጋጽ መኸተ ክምራሕ ከም ዘለዎ ብምሕባር ብዋናነት ኣብ ዓርሰ ምርኮሳ መሰረት ዝገበሩ ስራሕቲ ዓብይ ጠመተ መሃብ ህይወት ሰብን እንስሳን ከምኡ ድማ ሃፍቲ ተፈጥሮ ኣብ ምድሓን ኣብ ትግራይ ዝርከቡ ኩሎም መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ክረባረቡ ጸዊዖም። ኣብ ክልልና ዝጸንሐ ናይ ዓርሰ ምትሕግጋዝ ጽቡቕ ባህሊ ተጠናኺሩን ተዓቂቡን ክኸይድ ድማ ኣገንዚቦም። ዛጊድ እቲ ከም ክልል ገጢምና ዘሎ ሓደጋ ድርቂ ንምቕላልን ሳዕቤኑ ንምንካይን መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ክገብርዋ ዝጸንሖ ሰናይ ተግባር ብምምስጋን እቲ ጸገም ዓብይ ብምዃኑ ሕጂ እውን ዘይተሓለለ ጻዕሮም ኣጠናኺሮም ንኽቕጽሉ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዝገለጹ እንትኾን ብብርኪ ዘሎ ኣመራርሓ ድማ ብመነጽር ናይ ህልውና መኸተ ክመርሕ ከም ዘለዎ ኣተሓሳሲቦም ክብል ቤት ጽሕፈት ፕሬዚዳንት ሓቢሮም። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም